في وضعية افضل شوي. الشحن الزائد بين الجماهير كيف تصفه كابتن؟ سيما وان الجمهور الاردني على المدرجات في مباراة عمان يهتف على العراق بعد شهر للمباراة، دعوة مبكرين هيك. اليوم المناكفات حلوة بصراحه، يعني اذا كانت في الجانب الايجابي اللي بناخذها دائما، احنا ان شاء الله اخوان بطبيعة الحال بالتاكيد، لكن المناكفات حلوة بصراحه، بس ما تتعدى الخطوط العريضه. يعني اليوم حلوة تكون مناكفات ولكن في كره القدم. بالعكس، يعني شفنا الاجواء اللي موجودة في الدوحة بالفترة الاخيرة في بطوله اسيا، يعني احلى جمهورين كانوا موجودين، الجمهور العراقي والجمهور الاردني، اضفوا روح حلوة للبطولة بصراحة. ممكن المنتخب الاردني والمنتخب العراقي ان شاء الله نتمنى لهم الصعود بالتاكيد، لانه انت عارف الفترة هاي والبطوله الحالية، النسخة الحالية فيها مجال لا 9 فرق تقريبا للصعود، وهاي تعطي برضه اريحية حتى اللي ما بيصعد direct بالفترة الاولى ايضا لديه فرصة اخرى بالتاكيد. شكرا جزيلا كابتن هيثم.